Normalement توري وجهها على الاقل. ولا واحدة تسكن فيها، ما فماش حتى منين باش تطلع. خيركم. فما مرأة ترمي في الساشيات. كيف لعبت علينا؟ ترمي في الساشيات وتعاود. قصدك في الكناسة؟ اي. وين؟ ايش وريني الدار؟ ورينا بالله وين. ما نبرزش وما نروحش انا الا ما توريني الدار. هذه حفيظة. شكون هيا؟ حفيظة ولا عبيدة؟ هيا وريني. هيا. تعالوا معايا نوريكم حوشها. حوش حفيظة ما قلتوا. تعالوا معايا. وريني البيت وطلع على روحك. في الدور منهم؟ لا مش علينا. وين البيت؟ في الباك. في الدرج الاول. الفرانية بالكل، الفوق بالكل، في السطح الفوق. ها هذه حفيظة. هاي وريني حفيظة. هي لوحت عليكم كيس الكناسة. ليها خيالها لوح علينا. عيب والله، عيب والله، عيب. عيب. ورينا احنا توا نحبوا نمشيو للدار. لكن ضروري تاخذ موقف يا ابنة. ناخذ موقف ونزيد. ضروري تقولوا لي حفيظة مرت عليوة ولا حفيظة مرت عبد السلام. احنا منين نعرفوها؟ انا نمشي نخبط حوش الناس. انت قلت لي نعرفها. كي تطلع مش هي. كراني. هابي بقى في الدار الاول. هابي بالحديد الاخضر. الساشيات اللي رميتهم علينا من فوق بالكل. هو كله خضر اخي، مش هبلني انا نحسب. من الحديد الاخضر. هاي هذه مرت عليوة. هذه مرت عليوة. هذه مرت عليوة. هيا راك هبلتني. تعال تعال، مرت عليوة بالأحمر. كاميرا خفية. السلام عليكم. سامحني يا خويا. شوفيش حد خاطر مكي ولا كيف؟ ما تعرفيش؟ ما لا غير رجلي توجع فيا، ما نقدرش ننزلها لوطه الكناسه. ايه قصدي ما يجيش اللي تديري فيه كيف في الشارع. انا عرفته ما يجيش، بس غير نبي الحارس هو هنا. اسمع بقى معلش، بس تخبط لي على الحارس، تشرين عليه الباب، قول له يرفع الكناسه ويحطها غادي والنبي. وين الحارس؟ هو في باب هيك هنا، هيك على اليسار في باب. خير شو تبي منه؟ قول له بس يرفع الهيال الكناسه يحطها لي غادي والنبي. شكارة الكناسة؟ ايه قول له اني انا ما نقدرش ننزل، عرفت؟ وين هم شكارة؟ هي غير خليها انت، غير بس خبط عليه تو يجي. هذا؟ ايه. باي تمام. ها لقيتها؟ ما لقيت حد هنا. بقى اسمع معلش، بس ترفعها لي انت تحطها غادي، ما تقعدش ملوحه في الشارع. سامحني بالله عليك. يا بنت يا. ها ايه شو في؟ كيف تلوحي بنتك انت؟ بنتي؟ ايه كيف بنتي يا في شكارة كناسة؟ هنا بنتي. يا ما بنتك هاي هربت تو مع الولد، هو ولد صغير. يا ودي غير اسمع، بنتي هي راقده هنا. ماشي راقده، هاي هربت هيك تو رات. سامحني خوي، سامحني والنبي. غير ما نقدرش ننزل، عرفت؟ ما نقدرش ننزل الدروج، مدايره عملية على رجلي، هذا علاش. ان شاء الله لاباس. اسمع والنبي نطلب منك طلب. ها؟ سامحني بالله عليك انا خلعتك. تفضلي. شنو؟ اسمع نطلب منك طلب بس، هو تضبح لي على حارس العمارة، هو هنا، هو هيك في الباب، هو الاخير. قول له والنبي يجي يرفعها يحطها غادي والنبي. لا تو طيشي ساشيكي هكا باش تفتي عبد تقولي. سامحني والنبي. هكا سامحني بالله عليك، بصحة فيه. مش معقول لي. هو هنا هيك اخر باب هو. يا مدام ما لقيتوش. بسمع والنبي معلش تحطها لي بس انت غادي. ايه ساشيه. ايوه سامحني والنبي. اسمح. يا مدام الفنجان هذه اسمها. يا مدام. ها تبنيه في sachet وتقولي لي poubelle، شنو poubelle؟ شنو هو؟ والله ما فهمتك. بنيه في sachet. بنيه بنت منو؟ بنتك؟ مش عارف انا بنتك ولا بنت شكون. انا قلت لك حط الكناسه غادي بس. بنتي في sachet هذيك ربي مراة بنيه. وين مشت؟ هذيك ربي مراحيل. غير قول لي وين مشت البنت؟ ايه هربت، انا دخلت غادي. سامحني سامحني والنبي سامحني، غير رجليا توجع فيا ما قدرتش ننزلها لوطه. تمشي بس للحارس هو هنا، بالله عليك سامحني. يا مدام ايش فيك؟ سامحني سامحني خوي، غير اسمعني اسمعني اسمعني، رجليا توجع فيا مداير عليها عملية ما نقدرش ننزل. فيك انا شنو نعمل لك؟ انت طيش ساشيات على لا ما قلت لك دير لي شيء انا. مش normal يا مدام، ثبت روحك سامحني وتعرف كيفاش تتصرف، ما طيش ساشيات على شو قلت؟ اسمع معلش بس تشري انا لحارس العمارة هو كلمة بس تو يجي يرفعها هو يحطها غادي. ما ثماش، مانيش نشوف في عساس يا مدام، ما ثم حتى عساس. هنا هو داخل هو. سامحني معلش بس تحطها لي غادي هنا على الرصيف. ايه لا. سامحني. بسم الله الرحمن الرحيم. يا مدام بقى اسمع، ممكن بس تحطها لي غادي على الرصيف؟ لا ما ثم حتى مشكل. يا مدام يا بنية يا مدام. لاباس يا مدام؟ شو هذا normal انت؟ سامحني خويا. ماكش تشوفيني قدامي؟